اے سئیں ساݙی وستی مسلم آباد دا ہک واقعہ ہے، جیندے وچ اساں تہاکوں ارداس کرݨا چاہے، ڈی پی او تک، تھاݨے تک، وݙے تحصیلدار تک، سارے عملے وݙے تک درخواست کرنے کہ ساݙی حق دی عدالت کیتی ونڄے۔ مسلم آباد دا واقعہ ہے ہک، جیڑھا تاں سارے چپ ہن، علماء نہ ورت یا کرنا کشے۔ اے ݙیکھ سلیم دا نکاح ہے، پہلا فہیم دا، فہیم دا نکاح ہے، نکاح دے اتے نکاح انہیں درج کر ݙتے۔ اور وستی آلیں کوں جوں تک نہیں لڑی جیڑھا تاں اونویں ورت وتیرا کٹھے، کھاوݨا پیوݨا کٹھے۔ میں اوں مسجد دے وچ وی ڳیاں، اعلان کیتے میں ساݙا شرعی قانون نال ساݙا حق ݙتا ونڄے، ساݙے نال فیصلہ کیتا ونڄے شرعی نال، اور کالی کالے کوں فوراً گرفتار کر کے تھاݨے دے حوالے کیتا ونڄے۔ اسلامی شریعت دے مطابق انہیں کوں سزا ݙتی ونڄے، سزا کے۔ لیکن انہیں دی جوں تک نہ وݙے عملے پچھے، نہ چھوٹے عملے پچھے۔ جیڑھا تاں جہاں تک ساݙے ہیں کہ ہݨ وی اساݙا ارداس ہے کہ کالی کالے کوں فی الفور علیحدہ کیتا ونڄے۔ اے زنا چلدا پئے، جتنے طبقے انہیں ورت وتے نہ کہنے پئے۔ انہیں کوں سزا ݙتی ونڄے۔ نکاح پاوݨ، نکاح جیڑھا کڈھ گھن ڳئے، آپے ڳئے یا کہ گھن ڳئے، صلاح نال ڳئے، بھاویں گھن ڳئے، او انہیں کوں علیحدہ کر ݙتا ونڄے۔ انہاں ہک دا ناں آصف ہے جیڑھا گھن ڳئے، ارشد دا پتر ہے۔ ارشد چھنوکڑے تھیندن، قوم کتھراݨی لکھائی پئن، ہن چھنوکڑے، کوئی کتھراݨی کائنی۔ کیڑھی تاریخ دا واقعہ ہے؟ اے 21 تاریخ دا واقعہ ہے۔ ولا انہیں ظالمیں نکاح درج کیتے جیڑھے ویلے 13 تاریخ دا درج کیتے نے۔ نکاح وی درج کیتے نے بستی بزدار لمی۔ انہیں کوں فی الفور مولوی کوں گرفتار کیتا ونڄے جیڑھے کوں، کیونکہ آپ ایں علاقے دا واقعہ ہے، ایں علاقے نکاح تھی ویا۔ مذہب دے، اسلام دے وی خلاف انہیں وردی کیتی ہے جیڑھا تاں۔ ایں خلاف وردی ساݙی ارداس ہے ڈی پی او تک، سارے عملے تک، تھاݨیدار تک، ایس ایچ او صاحب تک، D P O, D S P تک، سارے تک کہ فی الفور اوں کالی کالے کوں زنا کن بچائے، علیحدہ کیتا ونڄے۔ انہیں کوں گرفتار کیتا ونڄے۔ اگر گرفتار نہیں، خدارا ایں عذاب کنے، اللہ تعالیٰ عذاب بھیجیسی تہاݙے اتے۔ عملہ سارا چپ ہے، وستی وی چپ ہے ساݙی۔ ہک ہک آہدن سئیں ایں کر ڳئے، ایں کر ڳئے، نکاح دے اتے نکاح پاوݨ والا گواہ پیو بݨے۔ ہک دا ارشد گواہ ہے، او وی شیر زمان دا پتر ہے۔ شیر زمان وݙا تبلیغی آدمی ہے، معزز بزرگ ہے۔ جیڑھا تے میکوں پتہ کائنی، او ورت ویڑا کٹھے کھان۔ ایوب، قاری ایوب دے بھتریجے ہن۔ ولا قاری ایوب صاحب دا جہاں تک بیان آیا کھڑے کہ میں ملوث کائنمی۔ اینجھے ویلے تک میں نہیں پچھا۔ حسنین خان میکوں ݙسے کہ قاری ایوب صاحب آئے ساݙے کولو کہ تساں عملے کوں روکو، اوندا پیو ماء کائنی تاں چھوہر دا عملہ نہ ونڄے، تھاݨیدار پولیس ساکوں تنگ نہ کرے جو چھوہر کوں چھوہر بھڳا ڳئی ہے۔ ولا اوندے پیو دے کول ہن، جیلے میں آہدا پیاں تہاکوں چھوہر وی، چھوہر وی تھاݨے پیش کریساں۔ جیلے اتھاں آئے، اوندی ہیلپ کر کے ونڄ کے اوندا نکاح پا ݙتے سی۔ گواہ خود آپ بݨیے، ٻیا اوندا سوتر بݨیے، قاری رمضان دا پتر ہے، محمد حنیف۔ ٻئے دا ناں کون ہے بھائی؟ ٻیا ساجد عبدالغفور۔ اے اوندے گواہ بݨین۔ ہݨ گواہیں نال کیا ورتیا ونڄے انہاں نال؟ جیڑھے انہاں نال ورت ونڄے، انہاں نال کیا ورتیا؟ اے ساݙی ارداس ہے کہ اسلام دے قانون دے مطابق انہاں کوں سزا ݙتی ونڄے۔ کالی کالے کوں ساݙی ارداس ہے کہ انہاں کوں گرفتار کیتا ونڄے۔ اے پہلا نکاح ہے۔ اے ݙیکھ گھنو۔ اے نکاح ہے۔ اے ݙوجھا نکاح ہے۔ نکاح دے نکاح اتے درج اے ݙوجھا نکاح ہے۔ انہاں جیڑھا پوائے نکاح، اے بالکل غلط کیتے نے۔ ݙیکھ گھنو سائیں، اے نکاح پوائے نے، ظالم بندے ہن۔ ایویں شریعت دا ایویں تے حق نہیں جو بھئی شریعت سوا ٹر پوو۔ شہر اینجھے ویلے ہر بندہ آہدے وی غلط تھیا ڳئے، عوام ساݙی وی آہدی ہے غلط تھیا ڳئے، شہر وی آہدے غلط تھیا ڳئے۔ اے قانون ساتھ نہیں ݙیندا پیا۔ اینجھے ویلے تک پولیس کہیں چکر نہیں لایا جو بھئی کیا واقعہ تھئے کیا نہیں تھیا۔ میں اوندا چاچا ہیمی، جیڑھا شہید تھیا، اوندا وی چاچا ہاں۔ پہلے اوندی بیوی ہئی، ولا اساں نکاح پاتا ڳیا ہئی ساݙے بھتریجے نال، فہیم نال۔ او وی اس ٹائم اوندا نکاح کیتے نے، اوں کنے بھڄ کے لڳی ڳئی ہے، کہیں بندے پچھا نہیں چا، نہ حکومت پچھے نہ کوئی، نکاح تے نکاح تھیا پئے۔ اساں ایہا تہاکوں ارداس کریندے ہیں، مہربانی کیتی ہے، مریم نواز تک سارے جتنے وݙے وݙے ہن، سارے تک، میں اݨ پڑھ بندہ ہاں، میں آہدا ٻیٹھاں، اے ساکوں ہݨ کیا چاہندن؟ اساں قتلام تھیوں، اساں مروں، اساں ڳلوں، اساں بھڑوں۔ جے تنگ آسوں، پچھے ساکوں قانون کشے نہ آکھے، پچھے اساں بھڑسوں وی سہی، لڑسوں وی سہی، اساں سر وی ݙیسوں۔ ساݙیاں عزتاں چا گھن ڳن، پچھے اساں اوہو کم کریسوں۔ اساں پہلے شفقت کریندے ہیں، مہربانی کیتی ونڄے، ساݙے تے شفقت کیتی ونڄے، ساݙے نال تعاون کیتا ونڄے، انہاں پکڑیا ونڄے۔ نہیں پکڑیندے، پچھے کل کوں ساکوں وی نہ پکڑائے، پچھے اساں اپݨا کم کریسوں۔ مہربانی کرو، ساݙا ہاں سڑدا ٻیٹھے۔ مریم نواز، اساں شروع توں اساں تہاݙے نال تعاون کیتے، اساں ایں نہیں کیتا جو ساݙیاں تریمتیں چویسن، ساݙیاں تریمتیں سو لڳیاں ویسن۔ اونکوں چا ٹھڳائے نے، اوندی جائیداد ݙیکھ کے، اے گھر ہے، مکان ہے، اوندے نکے نکے ٻچے ہن۔ اینجھے ویلے ݙو ٻچے اے سامݨے ٻیٹھن تھئے، اے سامݨے شہید دے ٻچے ہن۔ ٻیا معصوم ٻچہ ہے، او نندر پئے تھیا، او معصوم ٻچہ ہے بالکل۔ اچھا، او جیڑھا وی ہے، اونکوں جتے وی کیتے نے، میں وچ وچالے جے آیاں، میں ݙٹھے، میرا بھرا ہئی، میں بھرا دے سر تے آیاں۔ میݙے بھرا کوں اس ٹائم تباہ کیتے نے، شریف آدمی ہئی، او منہ پوݨ تاں نہیں، او اندر لکیا تے پئے تھیا، چھتا پئے، او آہدے میکوں بس مار گھتو ایں جیوݨ کنے، تساں میکوں مار گھتو، میکوں ݙسو اساں بھرا کوں ماروں یا اساں انہاں دے ایہے کروں۔ اے ٻال نے سئیں، ݙیکھو، اے ݙیکھ، اے روندے ٻیٹھے نے۔ ان تے ݙیکھو معصوم ٻچے۔ ان تے ݙیکھو۔ ݙیکھو معصوم ٻچے، مریم نواز، ݙیکھ گھن۔ انہاں معصوم ٻچیاں دا حق ماریا ویندا۔ ہݨ ایندے ڈاکا مریندے پئن۔ پیسے کڈھوا ڳئن، انہیں چیک کڈھوا ڳئن، ہر شے کر ڳئن۔ پیسے دے پچھوں لا۔ اے 7 لکھ روپیہ گھن ڳئن، انہوں کڈھوائے نے، ٻیا ایہے کیتے نے۔ ہاں، پیسے لا کے کھڑا۔ اے سئیں ساݙی ایف I R ہے۔ او نکاح تے نکاح کیتا ڳئے، باقی جنہاں سارے معصوم ٻچیاں دا جنہاں حق ماریا ویندا پئے۔ ہݨ اے انہاں دا حق حقوق ہے، مقصد جتنا ہی مقصد جائیداد دے پچھوں ہن، حقوق دے پچھوں ہن، مقصد ایں واسطے جنہاں اے قدم مقصد ایہو کیتی پئن۔ بھلا ݙوجھا نکاح تے نکاح مقصد اساں ایف I R وی کرائی ہے، لیکن قانون ساݙا ساتھ نہیں ݙیندا پیا۔ قانون توں مراد کیا مطلب؟ قانون تھاݨیدار ساݙا رابطہ نہیں کریندا پیا، ساݙا رستہ نہیں ملدا پیا۔ اچھا، تھاݨیدار جیڑھا رل ڳئے پیسہ گھن کرائیں، او تاں کہ اڄ ہݨ 21 تاریخ دا واقعہ ہے، اڄ 29 یا 30 ہے۔ تساں ݙیکھ گھنو، اے 8، 7، 10 ݙیہاڑاں تھیاں پئن، ساݙے کولوں تھاݨیدار دا اتھے ٻچہ نہیں ٹپ کے آیا۔ کوئی انصاف کائنی، کشے کائنی، اساں رلدے ودے در پہ در مظلوم بݨ کرائیں۔ ساݙے نال کجھ نہیں پیا تھیندا، اساں مظلوم ہیں، ساݙے نال ساتھ ݙتا ونڄے، نہیں تاں پچھے ساکھ نے جیویں عارف خان آکھ ڳئے، اساں اونویں کریسوں، اساں بھڑسوں، اساں لڑسوں، اساں رلسوں، اساݙے جھڳے بر تھی ونڄن، اساں چھڑیسوں نہ۔ ڳالھ ہے سدھی۔ ساݙے نہ ککھ ادو عزت ساݙی بچ ڳئی ہے، نہ ساݙا رزق بچ ڳئے، نہ ساݙے گھر بچ ڳئے۔ ہݨ اے جیݙے ٻچے اتھاں روندے ودن۔ کیوں حکومت کوں احساس نہیں تھیندا؟ انساناں کوں احساس نہیں تھیندا؟ مسلمان نہیں، کلمہ حضور تے پڑھی کھڑن۔ اچھا، اوندے وچ کلمہ پڑھݨ دے بعد وی باوجود مقصد نکاح تے نکاح پاتا ڳئے۔ کیوں پاتا ڳئے بھائی؟ کہ مسلمان نہ جیڑھا نکاح پاوݨ والا مسلمان کیوں سݙویندے؟ آپ کوں رام رام کرے کنا؟ کیوں نہیں کریندا؟ اچھا، گواہ نال ہن، کیسے دے گواہ ہن؟ برناحق دے گواہ بݨے ڳن۔ میکوں اے ݙس، کیوں ایویں کرن ہن سئیں؟ کیوں ایویں کیتا نے؟ ساݙے نال حق تلفی کرن، ساݙے نال اے ناجائز نہ کرن۔ کیا ناں ہے تہاݙا؟ سویر۔ سویر۔ توں کیا آکھݨا چاہندے وے؟ ساݙے سارے پیسے کڈھوا ڳئن، ساݙے ماء چھک ڳئن، ساݙے نال پھڑدے ہن، دھمکیاں ݙیندے ہن۔ تے اساں تہاݙے ٻیاں تریمتیں کڈھیسوں۔ ولا تے اساں تہاݙے نال بھڑسوں، تہاکوں، تہاݙے ٻال چاہسوں، تہاݙے ساریاں تریمتیں کڈھیسوں۔ ݙیکھو سئیں ٻچے روندے ٻیٹھن، حالات اے ہے۔ تھاݨیدار صاحب کوں آکھ توں کتھاں جیندا ہے؟ ہاں جی، تیکوں کیا آہدے؟ میکوں آہدے ہن، توں اگر کہیا کہ میں تیکوں مار گھتساں، میں تیکوں ڈھکویساں، تیں ساݙے بارے ڳالھ نہیں کرݨی۔ کون آہدا ہئی؟ ماں۔ صحیح، صحیح۔ ٹھیک۔